20 मार्च बलोच को में मन्ने तगें रोचे क्या इसरा खुल बलोच मुत्तफिकें बलोचे दानश्वर बलोचे मौर्रेख बलोचे सियासी तंजीम उपार्ची खुल हमें गुशंद की 20 मार्च 1944 पाकिस्तान बलोचिस्तान सरा कब्जा करता ई बाबता डॉक्टर इनायत बलोच गुलखा नसीर उ दिगा बाजे मौर्रेखानी किताब और तहकीकी मकाला मौजूद हैं بلا چیشی ساری مکم و تاریخ سرا کسان چمشان کے دیں بلوچستان و ریاست کلات نام اسرا کے بہا میں ہستم ریاست کلات بلوچستان سرکاری نام بوتا ایو کا بلوچستان نا بلکہ دنیا دگا ہم باز مزن ملک و سلطنت وتی ذیلی ریاست یا علاقانی نام زانک بوتا گم ایوڑا ایو کا بلوچستان مسئلہ نہم تاریخی طورہ ارکا سرپدیں کہ ریاست کلات بنیاد 16ویں صدی امیر احمد کمبراڑی ایر کرتا پدا چکا خان کلات بوتگا اکلا نیے میں کوشش بوتا کہ ریاست کلاتر متحد بکم یعنی کہ تیگین بلوچ علاقہ ہم کو کلات آوار بکم بلے مگندہ کہ بازیں قبائل و سردارہ ہمیں عمل مزاحمت کرتا بلاخر نصیر خان نوریا بلوچستان متحد کرتا اور سرکشیں سردارن پروش داتا پدا انگریز کے ہندوستان سرا قبضہ کن انگریز نے کام بلوچستان سرا ایر بھی تھی انگریزا چ ساری بازیں فاتح و قبضہ گیرہ نے کہا بلوچستان سرا بلوچ وطن سرا ایر بوتا و بازا قبضہ کرنے کی کوشش کرتا انگریز ہندوستان قبضہ کرنے کا رند انگریز کے افغانستان روگ لوٹی راہ گزر گا درے بولنا بھی درے بولنا نہیں راہ رو گا اجازت انگریز سے خان کلا تگی نہ کہ ہما علاقے سردارانہ یہ وقت ثابت کن کہ انگریزا بلوچستان حاکم خان کلا تر منتا انگریز درکتا خان کلا تا گم واحد کنت پدا ہمیں بولانے علاقہ انگریز قافلہ نسرا حملہ و لٹو پل بیت انگریز خان سر زار گیت او ہمیں بہانہ آ بلوچستان مرکز کلا تسرا حملہ کن تو قبضہ کن ہمیں حملہ خان مہراب خان گونتی امرہ شہید بھی خان مہراب خان شہادت تو بلوچستان سر قبضہ رندم انگریزا بلوچستان اسٹیٹس چاہے ہندوستان ادگی ریاستاں جتا بوتا انگریز کلات خود مختار یہ احترام کرتا گون خان کلاتا بواز معاہدہ بندوق بوتا انگریزا بعض علاقہ لیز یا اجارہ اسرا چاہ خان کلاتا باقاعدہ معاہدہ نہیں ذریعہ گتا شوشک بولان نصیر آبادیں چاغی شالم پترہ ہمیں انگریز ہمیں اجارہ گتگیں علاقہ ضروری تو بلوچستان ایجنسی جوڑکن تو افغانستان سے گتگیں پشتون علاقہ ہاں وہ خان کلاتا سے گتگیں ہمیں لیز یا اجارہ سر گتگیں علاقہ ہاں ابید ڈیرہ غازی خان مری و بگٹی اندی کے قبائلی علاقہ ہاں غیر قانونی طور پر یک جاکن تو برٹش بلوچستان جوڑکن یہ گپا حرکزان کہ ہمیں علاقہ نے واپسی واسطہ خان کلاتا محمد علی جنہ روتی وکیل جوڑ کرتا ہمیں مرد کے پاکستان فاؤنڈر یا بانی گشک بیت آ خان کلات قانونی مشیر و تنخواہ داری وکیل بوتا پاکستان جوڑ کرنے کے واسطہ خانہ چھ بلوچ ہزان اگا محمد علی جنہ و آئی گوہار فاطمہ جنہ رو کو ضرورت الہ طور کرتا و پا مسلم لیگ فنڈ ادا تھا جنہ بلوچستان لیز سرے انگریز داتگیں علاقہ نی واپسی یہ واسطہ کلات وکیل بھی تو خان مقدمہ پریوی کونسل اچھا لگا بھی تھے وحد تقسیم وحدہ بازیں قبائلی سردار چوشک لغاری سردار ہیں امری سردار ہیں دیگر بازیں سردار کلاتا کو اوار بو گئے عرضی آدھیں تھے انگریز آرہ درخواست آدھیں بلے انگریز ہمیں درخواست رد کن پرچہ کہ انگریز نیت خراب بھی تو انگریز یہ منصوبہ ساری اچھی بھی کہ بلوچستان رہا وہ پاکستان اوار کنگ لوٹی تھے بلے انگریز اشرا یک قانونی رنگی یا جواز دے لوٹی پرچہ کہ برٹش انگریز انی بارہ مشہور ہے کہ آہاں چونی ہم کار کرتا آ کم از کم قانونی تقاضا پورا کرنے کی کوشش کرتا گا یا ہنچے رنگ یا ردا تگا بلو بلوچستان معاملہ انگریز قانون دوستی ہم گار بھی تھی برٹش بلوچستان علاہ کے حق انگریز میونسپلیٹی کمیٹی و شاہی جرگا ردند انصاف و جمہوریت انتہائی کے قوم مقدر فیصلہ میونسپل کمیٹی کنتے اچھیشیا مسترین ظلمیشن کی ریفرنڈے میں روچ
بزنس سه جولای نوزده سدو چلو هفته شاهی جرگا و کویتا میونسپلیٹی ممبرانی رائے شماری ام نبید بلکہ یک پٹان سردار نواب محمد خان جوگی اعلان کند کہ جی پاکستان قانون ساز اسمبلی باہر زورگ ہیں ہمیں اعلان دروہ ممبرانی رائے سمجھو گزورگ بید مکران لس بیلا و کلات باہر بوتگم مکران گورنر خان کستن براس بوتا ابتادو اجدسد و ابتادو شش مستنگ معاہدے بیت او دا لس بیلا مکران و خاران والی ساڑی بند و دے لس بیلا حاکم کے جام گوشگ بیت خاران نواب حبیب اللہ یہ دعویٰ کنند کیا کلات حصہ یا بہرنند ہمیں دعویٰ انگریز تسلیم نہ کنتے پدہ 4 اگست ہندوستان وائس رائے لارڈ ماؤنٹ بیٹن مسلم لیگ لیڈر و خان و کلات مینجی کی میٹنگ بیت او دا خان دعویٰ ہمیں بیت کہ انگریز ہندوستان چ رو گئے گوڑا ہمیں لیز ڈے یا اجارہ زرتگ علاقان اپدا کلاتر واپس بکم اے بابتا خان کلات و مسلم لیگ لیڈرانی درمیان ایک معاہدے بیت کی ہمیں علاقہ نی درگتا پاکستان و کلات مینجی دیمتر گفتو شنید بیتم بلے آ کلات آزادی ایگری بند 11 اگست ریڈیو دلی چ بلوچستان آزادی خبر شنگ بیتیں 12 اگست نیو یارک ٹائمز بلوچستان آزادی خبر تعلق کم اور آزاد بلوچستان نقشہ ہم چاپ کنتے ہیں کلات آزاد بیت بلوچستان نوکن دستور اڈے بیت آج ہوئیں بلوچستان دو ایوان ٹہیتے ہیں ایوان بالا و ایوان زیری ایدانو گپ اے پشکپی کی لیزڈ یا اجارہ علاقانی فیصلہ چی بیتیں خان کلا تو پاکستان گورنر جنرل محمد علی جناح میاں جیا ہمیں بابت گپ پترا جاری بیت محمد علی جناح خان کلا تے سر زور دیں کہ کلا تو پاکستان مرج بکیں الہا بکیں بھلے چونکہ کلا تے ایک جمہوری سسٹم ٹہی تھے ایوان بالا اور ایوان زیریے موجود گیا اور دستور ردا خانہ رے اختیار نبی تھے کیا بلوچستان الہا کا گن دیگر ملکیہ پکم ہمیں معاملہ چلا گا بن کے جام لس بیلا اور نواب خارن کو محمد علی جناح کراچی ملاقات کرنا وہ ہمیں پیشکش کرنا کہ آگوں پاکستان علاقہ کا تیار ہوں حالانکہ آیا نہ اسی قانونی دستوری ردا اختیار نبی تھی پرچہ کلات باہر ہم ادا دلچسپی کا پیش ہیں کہ ہمیں جناح جامع و نواب ہمیں پیشکش رد کرنا منی باگوشی کی شما کلات حصے وہ دے کہ دوئیں ایمانانی متفقہ فیصلہ دیما کہت کہ ماں وتی آزاد ہیں حیثیت دارہ اور ماں ہچ صورت پاکستان کو الحاق نہ کنا اڑا خان چ الحاق وتی نادر رسی ظاہر کن گم پاکستانا گڑا ہمیں جام لس بلا و نواب خارہ نے پیشکش کی جنہ اکبر مسترد کرتا اور ہبدہ مارچ 1948 جام لس بیلا غلام قادر مکران سردار بھائی خان او نواب خاران حبیب اللہ نوشروانی گم پاکستان الحاق کنند اور جن ایشانی الحاق تسلیم کند خان کلات کے لیز یا اجارے علاقہ نی بابتا گپ پتران واسطہ کراچی یا پاکستان مہمان بھی ہمودا الحاق کے کاغذ نی سرپ زور دستخط کے رکھ بھی او چیشی ساری پاکستان فوج اور مڑو پسنیو ہم علاقہ سر بیتیم ایدانو خاصیں گا پیشیں کہ مکران لس بیلا خاران کلات باہر بوتگاں خود مختار و آزاد ریاست نہ بوتگاں کہ دیگا ملکیہ کو علاقے فیصلہ پہ کنند اور برٹش بلوچستان کو پاکستان آوار بو گا عمل ہم ایک جمہوری دستوری و قانونی عمل نہ بوتا کہ ماں بگوشن کم از کم ہم علاقے مخلوق رائے یا منشا مطابق کو پاکستان آوار بوتگاں ہمیں میونسپل کمیٹی یا شاہی جرگے ممبران کے ریفرنڈم اختیار دے بوتا ایشانی ہم ریفرنڈم و حق رائے دہی عمل برجا نہ بوتا آدھے گا گپے کہ ہمیں نمائندہ منتخب بھی نمائندہ نبو تگا آ دے گا گپے کہ برٹش بلوچستان کلات